ڪرمپور ڀرسان صدر ناپرڪوٽ جي ڪچي واري علائقي ۾ S S P Shikarpur Amir Saud Magsi جي اڳواڻي ۾ ڏوهارين خلاف اڄ ٽئين ڏينهن به ڪارروائي جاري رهي. پوليس دوران ڪارروائي خيرپور مان اغوا ٿيل ٻن مغوين سلامت علي ۽ انور علي چنا کي باحفاظت بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. جي ناظرين اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ناپرڪوٽ جي ڪچي ۾ S S P Shikarpur Amir Saud Magsi جي اڳواڻي ۾ ڏوهارين خلاف اڄ ٽئين ڏينهن به ڪارروائي جاري آهي. پوليس ڏوهارين سان دوران ڪارروائي خيرپور مان اغوا ٿيل ٻن مغوين سلامت علي ۽ انور علي چنا کي باحفاظت بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.